بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ڏهون قومي جهنڊي جي اهميت ان جو ٻيو حصو پڙهنداسين پهريون حصو اسان پهرين ويڊيو ۾ پڙهي چڪا آهيون اڄ حصو ٻيو پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ شيئر ۽ پنهنجي راء کان اسان کي ضرور آگاهه ڪجو. هن سبق کي پهرين هجي پوء روان پڙهنداسين. هلون ٿا سبق جي طرف. نون زبر ن، بي زير بي، لام الف لا، نبيلا، سين الف سا، همزو يي نون زير ئي، سائين، ڀي زبر ڀ، لام الف لا، ڀلا، هي زبر ه، ري زير ري، هري، ميم لام پيش مل، ڪاف زبر ڪ، ملڪ، جيم آ جو، جو، ڪاف آ زبر ڪو، ميم يي زير مي، ڪو مي، جهي نون زبر جهه، ڊي وا do, جهنڊو، الف زبر ا، لام زبر ل، ڳي پيش ڳ، الڳ، هي وا نون پيش هون، دال وا دو، هوندو، الف مد آ، هي يي هي، آ هي، يي الف يا، يا، الف زبر ا، سين الف نون سان، اسان، جيم يي جي، جي، ميم لام پيش مل، ڪاف زبر ڪ، ملڪ، جيم يي جي، جي، جهي نون زبر جهه، ڊي يي ڊي، جهنڊي، جيم زبر جه، هي زير هي، ڙي وا ڙو، جهڙو، هي وا نون پيش هون، دال وا دو، هوندو، الف مد آ، هي يي هي، آ هي. هي يي هي، ڊي پيش ڊ، هيڊ، ميم الف ما، سين زبر س، تي زبر ت، ري پيش ر، هيڊ ماستر، هي زبر هه، ري زير ري، هر ري. ميم لام پيش مل، ڪاف زبر ڪ، ملڪ، جيم وا جو، جو، جهي نون زبر جهه، ڊي وا do, جهنڊو، ميم خاء پيش مخ، تي زبر ت، لام زير لي، في پيش ف، مختلف، هي وا نون پيش هون، دال وا دو، هوندو، الف مد آ، هي يي هي، آ هي، همزو دو زير اين، ۽ ال پيش او، نون زبر ن، ان، جيم وا نون پيش جون، جون، عين زير اي، لام الف لا، ميم زبر م، تي وا نون پيش تون، علامتون، همزو دو زير اين، ۽ نون زير ني، شين الف شا، نون زبر ن، نشان، پي زير پي، ڻ پيش ڻ، پڻ، الف زبر ا، لام زبر ل، ڳ پيش ڳ، الڳ، ٿ زير ٿي، ي زبر ي، نون زير ني، ٿ ي ني، ٿ الف ٿا، ٿا. ز الف زا، ه زير هي، دال پيش د، زاهد، سين الف سا، همزو ي نون زير ئي، سائين، الف زبر ا، سين الف نون سان، اسان، ڪاف وا زبر ڪو، ميم يي زير مي، قومي، جهي نون زبر جهه، ڊي يي ڊي، جهنڊي، کي يي کي، کي، سين زبر س، لام الف لا، ميم يي زير مي، سلامي، ڇي وا ڇو، ڇو، پي يي پي، شين زير شي، پيشي، ڪاف نون زبر ڪ، دال الف دا، ڪندا، الف مد آ، هي زير هي، يي وا نون پيش يون، آهيون. هيء هي، ڊي پيش ڊ، هيڊ، ميم الف ما، سين زبر س، تي زبر ت، ري پيش ر، ماستر، هيڊ ماستر، الف زبر ا، سين الف نون سان، اسان، ڪاف ها زبر ڪو، ميم يي زير مي، قومي، جهي نون زبر جهه، ڊي يي ڊي، جهنڊي، کي يي کي، کي، ميم لام پيش مل، ڪاف يي زير ڪي، ملڪي، عين زو زبر از، ميم زبر م، تي زبر ت، عظمت، جيم يي زير جي، جي، نون زير ني، شين الف شا، نون يي زير ني، نشاني، سين ميم زبر سم، جهي يي زير جهي، سمجهي، سين زبر س، لام الف لا، ميم يي زير مي، سلامي، ڏ يي نون زير ڏين، دال الف دا، ڏيندا، الف مد آ، هي زير هي، ي وا نون پيش يون، آهيون. ميم الف ما، جيم زير جي، دال هي زبر ده، ما جي ده، سين الف سا، همزو يي نون زير هين، سائين، جيم نون زبر ج، گاف زير گي، يي پيش يو، نون زير ني، جنگين، ميم دو زير مي، مي، بي زير بي، بي، جهي نون زبر جه، ڊي زبر ڊ، نون زير ني، جهنڊني، جيم يي زير جي، جي، الف هاء زبر اه، ميم يي زير مي، تي زبر ت، اهميت، هي وا نون پيش هون، دال يي زير the, هوندي، الف مد آ، هي يي هي، آ هي، ڇ الف ڇا، ڇا. هي يي هي، ڊي پيش ڊ، ميم الف ما، سين زبر س، تي زبر ت، ري پيش ر، هيڊ ماستر، هي الف ها، ها، جيم نون زبر ج، گاف زير گي، يي پيش يو، نون زير ني، جنگين، ميم دو زير مي، مي، ڪاف ها زبر ڪو، ميم يي زير مي، قومي، جهي نون زبر جهه، ڊ ي ڊي، جهنڊي، ج زير جي، جي، ت زبر ت، م الف ما، م پيش م، تمام، گهه زبر گهه، ڻ زير ڻي، گهڻي، الف ه زبر اه، م زير مي، ت زبر ت، اهميت، ه نون پيش هون، د زير the, هوندي، الف مد آ، ه ي هي، آهي، الف مد آ، ڳ الف ڳا، ٽ ي ٽي، آڳاٽي، ز زبر ز، م الف ما، ن ي ني، زماني، م دو زير ۾ ۾، ج زبر ج، ڏ زبر ڏ، ه ن زير هين، جڏهن، ج ن زبر ج، گ زير گي، ي ن پيش يون، جنگيون، ث ن زير ٿي، د زير the, ي ن پيش يون، ٿينديون، ه پيش هو، ي ن پيش يون، هيون، ت زبر ت، ڏ زبر ڏ، ه ن زير هين، تڏهن، جهه ن زبر جهه، ڊ ي ڊي، جهنڊي، خ زبر خ، ڻ زبر ڻ، ڻ زبر ڻ، کڻڻ، و الف وا، ر وا رو، وارو، الف زبر ا، ڳ زير ڳي، و الف وا، ڻ پيش ڻ، اڳواڻ، ش زبر ش، ه الف ها، د زبر د، ت پيش ت، شهادت، ت زبر ت، ته، ق زبر ڪ، ب پيش بو، ل پيش ل، قبول، ق ن زبر ڪ، د وا دو، ڪندو، ه وا هو، هو، پ زبر پ، ر پيش ر، پر، ق زبر ڪو، م زير مي، قومي، جهه ن زبر جهه، ڊ ي ڊي، جهنڊي، خ ي کي، کي، ه ي هي، ٺ زير ٺي، هيٺ، ق زير ڪي، ر زبر ر، ڻ پيش ڻ، ڪرڻ، ن زبر ن، نه، ڏ ن زير ڏي، د وا دو، ڏيندو، ه وا هو، هو، الف ص زبر اس، ل پيش ل، اصل، م دو زير ۾ ۾، ق زبر ڪو، م زير مي، قومي، جهه ن زبر جهه، ڊ وا do, جهنڊو، م ل پيش مل، ق زبر ڪ، ن زير ني، ملڪن، همزو دو زير ۽ ق زبر ڪو، م زبر م، ن زير ني، قومن، ج زير جي، جي، س پيش س، ڃ الف ڃا، ڻ زبر ڻ، پ زبر پ، سڃاڻپ، ه ن پيش هون، د وا دو، هوندو، الف مد آ، ه ي هي، آهي، الف پيش او، ن زبر ن، ان، ق زبر ڪ، ر ي ري، ڪري، الف زبر ا، س الف ن سان، اسان، خ ي کي، کي، ب زير بي، بي، پ ن زبر پ، ه ن زير هين، ج جي، پنهنجي، ق زبر ڪو، م زير مي، قومي، جهه ن زبر جهه، ڊ ي ڊي، جهنڊي، ج زير جي، جي، ع زير اي، ز زبر ز، ت زبر ت، عزت، همزو دو زير ۽ ه زير هي، ف الف فا، ز زبر ز، ت زبر ت، حفاظت، ق زبر ڪ، ر زبر ر، ڻ پيش ڻ، ڪرڻ، گهه ر پيش گهر، ج جي، گهرجي. دوستو هاڻي سبق کي روان پڙهنداسين. نبيلا سائين ڀلا هر ملڪ جو قومي جهنڊو الڳ هوندو آهي يا اسان جي ملڪ جي جهنڊي جهڙو هوندو آهي؟ هيڊماستر هر ملڪ جو جهنڊو مختلف هوندو آهي ۽ ان جون علامتون ۽ نشان پڻ الڳ ٿين ٿا. زاهد سائين اسان قومي جهنڊي کي سلامي ڇو پيش ڪندا آهيون؟ هيڊماستر اسان قومي جهنڊي کي ملڪي عظمت جي نشاني سمجهي سلامي ڏيندا آهيون. ماجده سائين جنگين ۾ به جهنڊن جي اهميت هوندي آهي ڇا؟ هيڊماستر ها جنگين ۾ قومي جهنڊي جي تمام گهڻي اهميت هوندي آهي. آڳاٽي زماني ۾ جڏهن جنگيون ٿينديون هيون، تڏهن جهنڊي کڻڻ وارو اڳواڻ شهادت ته قبول ڪندو هو، پر قومي جهنڊي کي هيٺ ڪرڻ نه ڏيندو هو. اصل ۾ قومي جهنڊو ملڪن ۽ قومن جي سڃاڻپ هوندو آهي. ان ڪري اسان کي به پنهنجي قومي جهنڊي جي عزت ۽ حفاظت ڪرڻ گهرجي.